وهي فرصة لنا جميعا لاحتفاء بمجموعة من الأبطال المغاربة الذين قرعوا دور رائدة في الفن النبيل واستحقوا منا جميعا التصفيق والتشجيع على الندية والقتالية وحب الوطن. وهي مناسبة لتهنئة المغرب على حصوله على أول تأهل للأولمبياد ريو دي جانيرو بالبرازيل 2016 وبفضل الملاكم الشاب والواعد محمد الربيعي الذي حقق 5 انتصارات متتالية في WSB، في حين أشرف خروبي وزن 52 جرام جمع 21 نقطة، ويملك هو أيضا الحضور للتأهل بدوره في الأولمبياد، علما أن باقي العناصر الوطنية التي لم يحالف الحظ في التألق وجمع النقاط ما زال أمامها فرص أخرى لبلوغ الهدف عبر التصفيات الخاصة بالقارة الإفريقية. تهاني الحارة للبطل محمد الربيعي وحظ سعيد لباقي العناصر الوطنية. نسبة حضارة. إذا على بركة الله تنطلق هذه الندوة الصحفية بكلمة السيد محمد اللوميني المشرف العام على السلسلة العالمية بالمغرب للملاكمة، فليتفضل مشكورا. صباح الخير ومرحبا بوجه اللي تعودنا نشوفهم المقابلة، ونوجه الشكر الأخرى لجميع الصحفيين اللي توافقوا السلسلة لا WSB، وترحب بالزوقات من كندا وعضو الاتحاد الدولي، والفريق الروسي أما الفريق المغربي راه نيابة عن كنتم. الإخوان بغيت ندير واحد التصريح اللي هو مهم للعلاقات ديال الرياضة ديال الليلة، ألا وهو كانت الفريق المغربي في زيارة فريق جزائري، وبعض الصحف داولت الأخبار خاطئة بحيث استقبل الفريق المغربي استقبال حار من طرف الإخوان الجزائريين، وكان احترام تام، يعني تنزل بلا ما كان حتى شي اصطدام او عنف او غير يعني مسؤوليه غير رياضيه، كان استقبال حار. وتنشكرهم تنشكر رئيس الجامعه بهذا الاستقبال الفريق المغربي. شكرا. وهذا يعني توضيح حتى تكون هناك تفاهم بين الفريق الجزائري والفريق المغربي. إذا شكرا للسيد محمد اللوميني المشرف العام للسلسلة العالمية للملاكمة. وبعد قليل سنستعرض الفرق المشاركة في لقاء الغد المغرب روسيا. البداية مع الفريق الروسي. وزن 60 كيلوغرام عبدو شنايدو أدران. وزن زائد 61 كيلوغرام جيمباكوف غازان. وزن 52 كيلوغرام أرودناي كاين. وزن 81 كيلوغرام سيريغان بابل. وزن 69 كيلوغرام تاميران ماكمادوف. وننتقل لفريق أصول الأكس. وزن 60 كيلوغرام حمزة ربيعي. وزن زائد
91 غرام أبو حمادة عبد الشلي. وزن 52 كيلوغرام أشرف خروبي. وزن 81 كيلوغرام بيتر مورنبرغ. ووزن 69 كيلوغرام محمد ربيعي. إذن بعد قليل ستنطلق عملية وزن الملاكمين تحت إشراف مندوب اللقاء. إذن كلمة للسيد مندوب قبل عملية الوزن. Well, first of all, a big thank you once again to the Atlas Lions. Of course, the team from Morocco does an amazing job of not only putting on a great boxing event, but hosting both the supervisor, your doctor, and the refereeing judges, and of course the opposing team, Russia. Monsieur le superviseur, nous remercions ici la Fédération royale marocaine de boxe parce que c'est la seconde fois qu'on le reçoit ici et il remercie pour notre savoir-faire concernant la réception des juges ou des référés et que de toute façon possible passe très très bien. I was very excited when I received notice that I would be doing the second event for Casablanca because I didn't think I was going to be coming back. So Il a dit qu'il était très joyeusement, de façon positive. Il a vu la façon dont il a appelé pour lui dire qu'il allait venir une deuxième fois. Il n'avait jamais cru qu'il allait pouvoir venir et qu'il était enchanté d'être là encore avec ce monde. The boxing fans here in Morocco are fantastic, and I must tell you that to be able to get this much media at an event is absolutely fantastic for the sport of boxing. Il a dit qu'il était merveilleusement enchanté de voir autant de médias s'intéresser à ça et qu'aujourd'hui c'était voir ici, c'est une façon de dire c'est une réussite pour la boxe. And I would be remiss if I didn't congratulate and thank the president of the federation and President Rimini for doing an amazing job with the Moroccan Boxing Federation. Et il voulait aussi remercier M. Louini pour le travail extraordinaire qu'il a fait au niveau de sa fédération, au niveau de la WSB. And finally, this is week 14, the final week of the regular season for WSB. Il a dit que c'était la dernière saison et c'était le dernier week-end pour la saison de la WSB. And I know that tomorrow night, with the team from Russia and the team from Morocco, that we are going to see amazing, high-caliber skilled boxing. Il a dit que demain il s'attendait justement à un match extraordinaire par rapport à l'équipe russe et l'équipe marocaine. And I look forward to the weigh-ins this morning, and I look even more forward to the competition tomorrow night. Thank you. Et il a vu ça quand il a fait la pesée ce matin et il a vu que ça allait être extraordinaire pour tout le monde, pour demain. إذا شكرا للسيد مندوب لقاء الغد المغرب روسيا والذي من خلال كلمته شكر المغرب على حسن التنظيم وكذلك شكر السيد محمد لوميني المشرف العام لهذا اللقاء وللسلسلة العالمية الدولية الذي قام بمجهودات جبارة من أجل إنجاح هذه الملاكمة العالمية بالمغرب. وبعد قليل ستتم عملية وزن الملاكمين. On va commencer avec les 52 kilos. With the boxer from Russia, وزن 150 كيلوغرام.
قطريان قريب. 51.95. 51 كيلو فاصلة خمسة. Now from Morocco, Ashraf Sharobi. وزن 52 كيلوغرام أشرف خروبي أسود أكس. 51.85. Alors c'est 51,95. Kilos from Russia, Hassan Abdulishah. C'est 60 kilos, moi. 62 كيلوغرام أكلان أبريشوف. 59.85 from Morocco, Hamza Rabi. وزن 60 كيلوغرام عن أسود أطلس حمزة الربيعي. 59.45. Alors, c'est 55 kilos, ça c'est la max. Kilos. From Russia, c'est 69 kilos. Emerman Maimedov. وزن 69 كيلوغرام تمران مايمدوف. 68.10. Alors c'est 68 kilos, vers 0,1. From Morocco, Mohamed Rabi. عن أسود أطلس محمد ربيع. 68.60. Alors c'est 68,60. Light heavyweight from Russia, Pavel Sibilin. C'est à la pesée des 81 kilos. وزن 81 كيلوغرام سيغان بافل روسيا. 80.40. C'est 80,40. From Morocco, Peter Molenberg. عن أسود أطلس بيتر مولنبرغ. 79.80. Alors c'est 79. Plus division from Russia, Gaston Kimbadov. On va procéder à la pesée des 91 kilos. وزن زائد 91 كيلوغرام غازان كيمباتوف.
Alors c'est 104 kg, 950. From Morocco, Abdurrajil Abdurrahmada. الرسول أكلاس عبد الجليل أبو حمد. 94.0. Alors c'est 94 kg. شكرا للسيد المخلوق. اولا السلام عليكم، مرحبا بالضيوف روسيا. محمد شهرون، جريده المنعطف. السؤال الاول غادي نلقي المدير التقني المغربي ديال اسود الاطلس. فتلقيتوا هزيمه يعني في ديار روسيا، واش غادي ديروا نفس يعني المستوى اللي قدمته ضد الفريق الصيني وتردوا الاعتبار لاسود الاطلس؟ سؤال اخر للمدرب ديال روسيا. السؤال الاخر المدرب ديال روسيا، كنعرفوا بان محمد ربيعي والنيربان ياكوف هما البطلان اللي الوحيدين في هذه التظاهره هذه اللي ربحوا 5 المقابلات، ربحوا 5. اليوم كيتقابلوا في هذه الدوره الاخيره غادي يتقابلوا فيها، ولكن كنلاحظوا الغياب ديال نيربان ياكوف. واش هذا كيرجع بانه مثلا كاين هناك تخوف من الهزيمه بالمغرب والتربع محمد ربيعي على عرش الملاكم الوحيد الذي لم يتلقى اي هزيمه، ام هناك ظروف اخرى؟ Pour la question qui est un entraîneur russe, donc moi, Mohamed Rabiani, comme le boxeur russe, est qualifié aux Jeux Olympiques en 69 kg. Donc l'équipe russe a décidé de ne pas ramener leur numéro 1 russe pour rencontrer Mohamed Rabiani. Ils ont décidé de préserver leur boxeur, ils connaissent le niveau de Mohamed Rabiani et ils préfèrent que la confrontation se fasse lors des Jeux Olympiques. Donc Mohamed Rabiani rencontrera ce russe, pas pour le moment, c'est une stratégie de la part de l'équipe russe. Nous on a choisi tout le contraire, d'une manière ou d'une autre, Mohamed Rabiani aurait boxé. Parce que Mohamed Rabiani peut battre n'importe quel boxeur. On a confiance dans sa façon de boxer et c'est très très important pour Mohamed de se préparer en vue des Jeux Olympiques en rencontrant tous les styles. Il a rencontré le style cubain, le style asiatique, et là avec les entraîneurs nationaux, nous voulons qu'il rencontre le style soviétique. Je crois. Je vais essayer de traduire la réponse de l'entraîneur russe qui justement vous répond et vous dit qu'il n'est pas venu parce qu'il est passé en qualificatif et qu'il préfère, par rapport à leur stratégie, qu'il ne boxe pas cette fois et qu'il se concentre sur son entraînement pour des préparatifs. C'est pour une préparation pour le Rio de Janeiro pour les athlètes. Donc, comme si Mohamed Loumeni, comme la Fédération royale marocaine de boxe, donc je remercie tous les journalistes de venir, de nous avoir accompagnés dans cette aventure qui était une première au Maroc et qui a été une vraie réussite en termes de médiatisation de la discipline et qui est une vraie réussite au niveau sportif, puisqu'on a réussi à représenter dignement les Atlas Lions et le Maroc, et on a réussi à qualifier un boxeur et on espère un deuxième. Après cette semaine, on espère qu'Achraf aussi, en gagnant son combat, va réussir à se qualifier si le numéro 3 perd aux États-Unis. Donc après, la saison régulière se termine, ça se termine aussi pour nous. Comme on l'a signalé en début de saison, c'est un moyen de préparer nos boxeurs. Donc ils ont rencontré des boxeurs de chevronnés, de haut niveau, ils ont pu acquérir de l'expérience et maintenant place à la préparation des championnats du monde qui se passeront à Doha en octobre 2015. Donc c'est ça le prochain rendez-vous puisqu'il y aura des places de qualification pour les Jeux Olympiques. Donc là on va modifier totalement notre façon de nous préparer, on va transformer notre préparation puisque c'est plus du tout la même façon de boxer. Au lieu de boxer toutes les semaines, ils devront gagner des tournois avec des combats tous les jours en 3 rounds de 3 minutes. Donc c'est notre préparation. Donc avec la direction technique et les entraîneurs nationaux, nous allons modifier notre préparation et faire les changements nécessaires pour être efficaces et en réussite à Doha
en octobre. Merci. Bonjour. J'aimerais bien savoir par rapport aux concentrations, pour les échéances suivantes, parlant de la Coupe du Monde et surtout de la Coupe d'Afrique, où ça va se passer la concentration et comment ça va se passer. Donc, depuis mars 2015, la Fédération royale marocaine de boxe s'est dotée d'un outil de travail exceptionnel, puisque comme on l'a souligné, on a un centre d'entraînement maintenant à Zemmour qui a toutes les facilités nécessaires, tout le matériel nécessaire pour préparer nos athlètes. Il y a 40 athlètes qui sont regroupés de manière permanente à Zemmour. Ils peuvent bénéficier d'un hébergement, de salles d'entraînement, d'un climat qui est propice à l'entraînement. Donc la Fédération royale marocaine de boxe est dotée de ce matériel. Et donc les boxeurs sont en concentration permanente. Ce qui va changer maintenant pour eux, c'est le calendrier. Au lieu d'avoir une compétition toutes les semaines, ils vont aller une fois par mois, une fois tous les mois et demi, ils vont partir faire des compétitions au Maroc en priorité ou à l'étranger. صباح الخير. عندي واحد السؤال باش يفعل السي محمد اللوميمي. بغيت غير نعرف شنو الاضافه اللي عطات هاد الدبليو اس بي للجامعه ديال الملاكمه وكذا الملاكمين المغاربه. بغيتك تعطيني التقييم ديال المشاركه المغربيه في هاد الدبليو اس بي. شكرا. فيما يخص القيمه المضافه للملاكمه المغربيه كانت بامتياز ناجحه، والملاكمين ديالنا أنهم اختاروا التجربة ولاكموا جميع المدارس اللي هي رائدة في الملاكمة، حيث كانوا واجهوا النسخة الأولى للملاكمة وهي كوبا، وواجهوا روسيا، وواجهوا جميع المدارس اللي هي عريقة في الملاكمة، وهذه التجربة تعطيهم ثقة في النفس وتحيد كما هذيك الخلع اللي كانت في الماضي إذا كان الملاكم المغربي يكون الحالة مع الأجنبي كان عنده النقص. اليوم في المغرب أعتقد الأبطال وحدهم كلهم السؤال توجهوا لهم ويعطيكم شهادة يعني شخصية، وهذا هو الأهم، بين المغاربة ما بقاوش ماشي يخافوا واش حتى واحد قدامهم كيبقى يعطي هذاك الخوف وهذاك النقصان، والشخصيه كملاكمه مغربيه ولات عندها الشخصيه ديالها المغربي، ولا عنده حتى هو تيخاف منه المدارس اللي كنا في الطريق ما تيحتاجش الهيبه والثقه. اليوم الملاكمه المغربي ولات عنده هذيك الثقه يعني والهيبه ديال جميع العالم، ولا عنده الاسم الملاكمه العالمي. بالنسبه للجامعه اش ضاف هذا الدبليو اس بي؟ بطبيعه الحال الهدف كان هو تطوير اللعبه، واليوم لي ستاتستيك ديال التلفزيون انت يعطيك واحد الرقم اللي هو خيالي، 2 مليون ديال المغاربه تيكون هاد الجماعه تيشوفوا الملاكمه. هذا شيء يعني باهر، ولات علاش كل السبت ولا كل جماعه المغاربه قدام التلفزه ديالهم، حيث تعطيو الملاكمه المغربيه تعطي طابق اللي هو دولي في كل اسبوع. المغاربه يشوفوا الملاكمه كوبيه، يشوفوا الملاكمه الجزائريه، يشوفوا الملاكمه مثلا الصينيه، وهذا يدل الى الجمهور المغربي يرجع للملاكمه اللي كانت من بين الرياضات اللي كانوا يستخدموا بها المغاربه. وكما غنجاوب نأكد مرة أخرى بحيث فريق الوطني ماشي فريق الملاكمة الوطني هو في تربص مستمر في أزمور، وأزمور ولا سنتر دو لا بوكس، يعني الملاكمة يبيعها في جميع
اللي هي ضروريه. عندهم مبيت، عندهم طبيب، عندهم لي سال دو ميسكولاسيون اللي كانت عندها العائق. اليوم الفريق المغربي بشهاده بطل الابطال هما دافون، يعني اللي الحمد الجامعه الملكيه للمراقبه طورت الامكانيات يعني التقنيه او البشريه فين وصلنا باش نكونوا تنأهلوا الرياضه اللي حنا كنشرفوا عليها. العفوي على التذكره المغربيه. السؤال ديالي السيد البوشري المدير التقني، ما هي الاشياء التي سيتم تصحيحها في هذه المقابله مع الفريق الروسي مقارنه مع المقابله السابقه لتحقيق الفوز بالبيضاء؟ Donc, si je comprends bien, la question concerne la préparation qui a été faite par rapport à cette rencontre face à la Russie. Bon, précédemment en Algérie, on a été avec un groupe. Comme vous le savez, il y a deux groupes de boxeurs. Il y a un groupe C1 et un groupe C2. En Algérie, c'est le groupe C1 qui est parti. On a eu des petites difficultés. Les boxeurs ont été d'un niveau peut-être fatigués. Peut-être qu'ils arrivaient en fin de saison, ils étaient fatigués. Là, avec le groupe C2 qui est un peu plus fort, notamment 52 kg, 69 kg, 60. On a aussi Peter Mullenberg et Mohameda, c'est un groupe un peu plus élevé, un peu plus fort d'un point de vue technique et physique. Donc on est assez optimiste pour cette rencontre. Il ne faut pas oublier qu'on rencontre la Russie, qui est une des écoles phares de la boxe. Il y a la Russie et Cuba, qui sont quand même des pays très très importants, comme les États-Unis. Donc on est assez positif. Donc d'un point de vue technique, on a préparé convenablement ce match, puisque le comité directeur m'a permis de me rendre en Algérie, accompagné de Ashraf, Khadoubi Ashraf et Mohamed Rabi'i. Ils ont été avec nous en Algérie pour soutenir leurs camarades. Il faut savoir qu'il y a beaucoup de solidarité dans cette équipe. Les boxeurs s'entendent très bien. C'est vraiment des frères d'armes, des frères de combat. Ils s'entendent très bien, donc ils sont venus pour nous soutenir, mais ils sont surtout venus pour préparer ce match-là. Donc on a eu des moyens intéressants pour travailler. السؤال الى المشرف العام السيد اللوميني نائب رئيس الجامعه الملكيه المغربيه للملاكمه. السي اللوميني فكنعرفوا هذه التظاهره اللي دازت في المغرب ان يعني كان واحد التنظيم في المستوى، وهذا ماشي زعما يعني انتم قدامي كنشكركم ولا شي حاجه، فهذا بشهاده الجميع. الشيء الذي يعني يجعل الجامعه الدوليه ديال الملاكمه يعني كتبعث لكم واحد الرسائل تهنئه على حسن التنظيم. فهذا حسن التنظيم واش غادي يقوم بالاستغلال ديالو المغرب، وغادي مثلا يقوم بتنظيم تظاهرات اخرى مستقبلا ان شاء الله، والسير بالملاكمه المغربيه نحو القمه الهرم الاحترافي. الشق الاول واش التنظيم كان محكم، يعني الجامعه اول السنه كانت عندها كي دي شارج دراسه الرسوله يديروا طبقوا، وهذه المساله هي تقنيه وبروفيسيونيل، وحنا ما كانش عندنا الامكانيات البشريه باش نقوم بهذا التنظيم. فاذا به الجامعه دارت واحد العقده مع شركه مختصه هي تقوم بالتنظيم. التنظيم كما شرطوا كان تنظيم احترافي، استحسن من جميع السوبرفيزور اللي جاوا هما يديروا التقارير ديالهم، وكانت جميع السوبرفيزور شهدوا وثناء لهذه الشركه اللي قامت بالواجب ديالها، وكانت احسن قيام. وبحسن هذه الاحترافيه الاتحاد الدولي مؤخرا طلب من الجامعه المغربيه باش تنظم البطوله الافريقيه، والى حد الان الجواب ديالنا مازال ما عطينا الموافقه، بحيث هي تتطلب
اموال ضاربه ولحد الان حنا مكبين على البودجي تاعي طلبت منا واحد البودجي كونسيكون. حاجه اخرى اللي السؤال ديالك طرحتيه ولكن حنا ما عندناش الاشكال باش نقول لك واحد الخبر صار. هو الاتحاد الدولي طلب منا باش ننظموا الملاكم ديالنا محمد العرجاوي مقابله ديال التاهيل للبطوله العالميه اللي غتكون اما في روسيا ولا في المغرب، اللي حسب الامكانيات الماديه واش غنحصلوا عليها. هي 5 في شهر جوان وهي غتكون 16 جويلية. يعني بعض المقابلات غتكون في جوان وبعض المقابلات غتكون في جويلية. الامور الترتيبيه قمنا بها. المشكل اللي بقى لنا هو ديال التمويل، حيت غادي يكون 16 ملاكم معهم شي 12 مدربين، وهذا كيتطلب كما قلت ميزانيه اخرى باهظه والامكانيات الان يعني عندنا نديرو حنا بصدد التصريحات ديالنا مع الشركاء ديالنا اللي شي واحد يجي يعاون هذا التنظيم اللي هو خارج على لابيليس. هو البروفيسيوناليزم. البروفيسيوناليزاسيون السي العرجاوي درنا له هذه المقابلات في المغرب، غادي يكون عنده ياخذ واحد الاسم ديالو في الملاكمه العالميه. ممكن لا تصل هنا في المغرب حتى هو يتاهل مباشره للالعاب الاولمبيه. يعني اليوم حنا خدنا الاجراءات اللي هي اوليه، كنتمنوا من الله الشركات اللي هما citoyennes, il n'y a pas beaucoup au Maroc, il n'y a pas beaucoup de sociétés citoyennes. Moi, à travers vous, je les invite à venir encourager cette discipline et nous accompagner. Et si les sociétés citoyennes accompagnent toutes les disciplines sportives, le Maroc serait une plaque tournante pour la totalité de leur discipline. Et ça, à travers vous, je lance un appel à toutes les personnes qui veulent aider le sport en général. Merci. رشيد الحمودي من المعهد الرياضي وموقع كولاس. نحن الان مشارف نهايه منافسات السلسله العالميه للملاكمه WSP من بعد المباراه الاخيره ضد روسيا. السؤال ديالي هو انا فعلا في المنافسه هذه عرفت ظهور ملاكمين متميزين، من بينهم ربيع جوج، اشرف الروبي، حمزه البربري واسماء اخرى، وفي نفس الوقت كاين ملاكمين اللي ما ظهروش كيف ما كنا كنتابعوهم، وعرفت نازلوا اكثر من مره. السؤال ديالي واش غادي يتم فعلا احتضان هذه الاسماء هذو رغم النتائج السلبيه ديالهم؟ واش غادي يبقاو في اطار تطوير وتنميه القدرات ديال الملاكمين ولا غادي تختفي من المجموعه؟ شكرا. نجاوب على التقرير بس ولا كنجاوب حيت الملاكمين اللي يعني تهزموا خصنا نقارنوا مع من هزم. انا ناخذ اللي عنده ظهر في هذا المغرب هو البربري. شو قال؟ البربري il a rencontré tous les premiers du monde. عبد الصهر اللي هو premier du monde عندنا شيء. البربري المقابله الاخيره كان ممتاز في الجزائر. ولو العشوائيه ديال الجزائر اللي يفتحوا 13 سوتور كان يكون مزيان. والبربري غيكون عنده مستقبل زاهر. جميع الملاكمين عندنا طبعا نقول بكل صدق عندنا بعد الغلط شافها خصنا عندنا اخطاء نرتكبوها اخطاء مجرد عندنا تجربه حيث هاد الابطال اللي تشوفهم اليوم عمرهم ما طلعوا في طريق انترناسيونال اول سنه نشكروهم خصنا نعطيوهم سميتو نشجعوهم والتقويه. حنا الابطال اللي هما في ليكيب ناسيونال غادي يمشيو غادي يبقاو يعني غادي يستمروا في الفريق الوطني. حنا ماشي ناس اللي كنشدوا ميغو اشاك فوا
maintenant, ils sont excellents. وتنشكرهم يسوقوا هنا. واليوم البطوله المغربيه البطوله ديال هذه السنه غادي ندعموهم الابطال، يعني يكونوا هما يجيو ويتعلموا ونديروا واحد ليكوري اللي هي ماشي غير الملاكمين الوزن 6 كيكونوا في راسهم. وتنشرك الى الان غتكون البطولات احترافيه، خصنا 120 بوكسور ما عندناش في المغرب. البطوله الاحترافيه اللي غادي يبقى تعطيه واحد النفس اخر للملاكمه. وحنا تقنيه من داخل السنين المغرب غتكون كلمته غادي يكون عنده بطوله احترافيه ابطال بالنسبه والخير موجود، وهاد الابطال تنفولها وناكدها وهما اللي غادي يكونوا مقدرين في المستقبل ديالهم. لهذا اليوم هما الشهاده ديالهم تيقراو في الازمور، تيقراو عندهم دي فورماسيون بروفيسيونيل اللي تيدير التطبيق هذا كاين كيديرها، اللي يدير الفندقه تيديرها البنات العشيه تيديروا لونجلي. دونك الولاد اليوم باش نفشلوا الغوص تنعلموهم وتنحافظوا على المستقبل ديالهم. هذا هو الهدف ديال المشروع.